دکتر عبدالقادر توران کلها آمد. فهم کرنا صلاح الدین ایوبی در ناو منقبه و متن سکولر ده. از بشتاری جیوینک درباره صلاح الدین ایوبی بوم. بشک گرینگا آخافتوانین کو لپی هفل سر صلاح الدین دهاتن کرن چیروکن نناسین جپرتوکن منقبهان هاتن برف کرن بون. همو وان چیروکن ده جیوینه ده نراس بون. پرانیا وان چیروکان قد نقومی بون. لید عصر خدا همو او چیروک راس بون. چیروک لگوری کسایتا صلاح الدین گنجاو بون. بنگها و شرطیا چیروکان بگوتنا دست کفتنین من پروردهیه جبو باوری سرپیهاتی رامان و هستن صلاح الدین ترجمان بون. صلاح الدین دبکو ببتل حقیقی هر یک جوان چیروکن منقیبیان. صلاح الدین نتنه کسایتکی دیروکیه. ده همان دمه ده عقیده کی گلریه مزنه. عقیده کی گلریه کوج عقیدن گلریه اندن بشانستره. جبر کل سر مخالفه کسایت آوی منقبنات نچکرن لسر ناوی منقبیان چه دهات گوتن لگوری کسایت هلوست و جهاد آوی دهات گوتن. دراستیا خودجی صلاح الدین دستانه که وسایا جیان لپی خویشت کو ذهن انسانان جوی دستانه مزنتر دستانه ندیتیه. لسر ناوی قهرمانتی، جومردی، عدالت و برهننا علمی چوره گوتن آنجا دکاره به برنبری راستیاوی. عقل انسانی جبو دولتدار و لشکرکی که نخودی وصف پیغمبریه بو جوه سردستگی زیدتر نکاری بویا به دست بخه. این که در حقی ویده چیروک دو گوتن هم جه فهم دکرن هم جه پر جه حز دکرن. دو گوتن صلاح الدین مجاهده کی راست بو که پابندی کتابا خوده و سنت رسولی وی بو مسلمانه کی هشیار بو همو مال و ملک خود ریا خوده ده خرج کرد. دا که بقلانسی جدستی ویته مسلمانان بکی یک و قصه جنوه به دست بخه. لهمبر نیارین خو گله گرینگی دا زانینه اهل زهده بو قنش بو هر یک جوان طایبت من یکا صلاح الدینه زیدتری و جهه گیمی و نینه اینکو منقبیان دبیجن و دنویسین گلو چاوا چه بویه کو جمتنین لفسین وان نساححین او قز پوتره اکی را جبو صلاح الدین درخستنه جبر کو او گله همان دنیای این صلاح الدین بون جبر کو نه لایق بو و بلایقی نزدیکی متن زانستی نبون به صلاح الدین را ده همان پوته ده بون جبر و صدمه ده نویس نساحی ده جی دکاری بون وی راست فهم بکن و ده متن ندیار ده جی دکاری بون مجارا سرکه متنین کو ده روژن وی ده هاتنه نویساندن ده بگرن. صلاح الدین کیه؟ صلاح الدین ایوبی ده سالا 532 هجری 1138 میلادی ده لتیکری اتحادیه دنیایه. ده سردما نورالدین محمود زنگی ده تفی آب خوشیر کو بشتری تکوشینا رزگار کرنا مصری بو آدبن در سلاداریا فاطمیان ده جی خطره ایریشا خاش پاریزان. مصری آنی ناوی کتیا علما اسلامی. وی برنامه سیاسیا احیا کرنا علما اسلامی بریا غزالی کود سدما نورالدین محمود زنگی ده دست به کروبو به بریارداری بردوام کرد. وی بریا فتحا قصه آد سالا 1187 ده ارتشا هفگیرتیا خاش پرستان دشر هات دینه دشکان. وی قدس او بشکا گرینگا هرما روشلاتا دریا سپی جداگیرکریا خاش پاریزان رزگار کرد. هرچ خواست او به سرکفتنا سمبولیک دی دیرو که ده هات به ناس کرینجی سرکفتنا ویا هری مزن ده سفرا سیمینا کو خاش پرستین آلمان، فرانسی، سیجیلیانی، ایتالی و همو خاش پاریزین نشتجی بشتار بونده بو. به سرکفتنه او یک جی مزن ترین مارشالین دیرو که هات تومار کرن. در یک مزن لبریارداریا قرالین آوروپی خسکو دخواستن ورن روشلات. ده همان ده میده لمصر و سوریه پینگا وکا مزنا پیشکتنه دادست بکرن. وی به آواهیا لشکریا کو پیش خست و مدرسه این کو آوا کر ده علما اسلامی ده شیاربونه که مزنا زانیسی چه کر. او بو ناو سمبولی پینگا و رزگاری او گشه پیدانه مزنا کو بو نورالدین را العالم اسلامی دست بکر و به امپراتوریا عثمانی بداوی بو. مملوکین کو دریا ویده مزن بون علما اسلامی جیریشا موگلان رزگار کرن. دبن ریبریا عالمین کود مدرسه این سردما نورالدین و صلاح الدین ده هاتبون و کرندگی هاشت بون امپراتوریا عثمانی به 3 سالان عالم اسلامی و که ظاهری مزنا جهانی لپیششت. فعالیتین وی اوروپا کاتولیک هجان و ده پیکاتنا اوروپا نوجنده بو خالق ورچرخه. هر واب خباتین وی و نورالدین اسماعیلی هات آستا کو جدیرو که به پاکش کرن امامیه جی درکت پیش و به وی آوای زمین دولتا صفوی دانی. جبر وی که صلاح الدین ایوبی بیگمان یک جوان ناوین هری مزنه کو دیروکا جهان گوهرتیه.
به تایبەتیا خوا ئەو ژی یەک جوان ناوێ کو di dîroka cîhanê de piştî pêxemberan herî zêde berhem li ser hatine nivîsandin. Lêbelê lêkolîn akademîkên ku ji hêla cihû û evanjelîstan ve têne fînansekirin û akademiyên dibin bandora wan de ji bo veşartina rastiya Nûretîn Selahatîn xewatan dinivîsîn û bi kiryaran navdara qernê agadariya rast bi agadariya derewîn a girseyiya agahiyê vedişêrin. Dama akademîsyenên ku li ser kesayetên maneviyên wekî Nûretîn û Selahatîn bi nêzîkatiyek layî xebatê dikin, her çendî niyeta wan a xerab tune be jî muktesebata ku bi rastiya Selahatîn re li hev nake derdikeve holê. Temamê van hewlan xizmeta dûrxistina neslêmeyê nû ji riya Selahatîn û berdewamkirina dagirkirina Qudsê û deverên dinên cîhana İslamê dike. Menqîbeyên derbarê Selahatîn de bi eslê xwe rastin, bi lefzên xwe jî derewin. Nivîsên akademîsyenan jî bi lefzê xwe rastin, lê di esasê xwe de derewin. Ger xebata li dijî Selahatîn dewam bike, wê gav bi gav menqîbe ji rojevê derkevin. Li ceme tiştê rast derheqê Selahatîn de muktesebata ku bi fêmberiya sekûler hatiye çêkirin wê bimîne. Ger em rastiya Selahatîn bi hemû destkeftiyên wê û bi niyeta baş bikar neynin û lêkolneka berfire li ser nekin, wê di dema bêde mesela Selahatîn zirareka mezin bibîne. û ji xwe mînakek wek wî hêja bi hêsanî pêk nayê. Di bîranîna fermandarê mezinê ku di çarê adara 1393 de wefat kiriye, di sala 830 salvegera wefata wî de mirovê rastiyê pêşguh neke baş e.